أبواني اللي مالتي موتيو عليكس نوزقات ويجاني أو مالتي مهنياتو زر الحمد لله صراحة تسلل لسقفه سلام كم يكنيهم حفظ 5 زين قاعد حلمت أخو من اليوتيوب شانلي كلكم يدلي أزي لمسكن سللمت أخو لايك سبسكرايب تقول لي دما بلبي يلمسكن مالتي لما عندنا ما حدش فيديو حنا مت إناني أنا ليس كود فيديو عليكس مالتيو حدك توهيلو أي سمعي تمخيرو أي سمعي جزء من ما يموت لي ولاد من ما يموت لي دقة كم دلايو ناب دلايو كخيب كأني مالتيو زتات نجرات بفلا دك أنستيو خنكان يسمعك يخونيو حدا أميني بعلق زي أبو دك أبو ولادي تولوسه مسكال قايا نستيتي قلت أنا حكا خلو اللي سمعك سمعيت بدعم كفيديو مالتيو ورتبعت له كمو مالتي كنت تلقى ورتبعت له كمو حدا جزي ناتي أكل يكتب خلها كل جزي بحنسان نبر مبادئ إنه تكون نخيت قناة نخيت أنيو نخيت قناة تأتو نجراتي مالتينا حدا جزي سي تمسي لكم كم زي بقى لهون سبسي تأنا أكاولي نحلفت وكاهين እና ጋይስ ኣብዚ ሕጂ ሰዓት ኣቦ ሊሊ ተነገራት እዚ ብጣዕሚ ስለ ዝኸበደ ብፍላይ ድማ ሊሊ ቆልዓ ሒዛ ምስቲ ምዃና ምስቲ ኣብ ኣዲስ ኣበባ ምህለዋ ህይወት ከቢድ ምዃኑ ስለ ዝተረድኦ ጉዳያት ንምስትኽኻል ጉዳያት ንምዕራይ ዘሎ ነገራት ንምርኣይ ካብ ቪድዮ ውጪ ብኣካል ከይድካ ይህን ንምባል ንኽልቲኦም أديس هوا أتني إمالتي لو ما عندنا مس أليكس ترى خلوني أليكس بتعمي يسوي فيديو جايز بتعمي يسوي بايزوي كم زعينة سب أبو خاك خوني خل حاوك خوني خل ما أروك خوني خل فتاوي خا أخباري خا خوني خل ما ختار خونك سب كل وقت لو يلي الحس مالتي نعها قرما مقص خونك نعها نايدستاها من الخون أو كم زتمكي بزيد ماني تلا لخونك اللخوخا أرجوخا لملكا سوقه لوكا لو يلولنا كم عين تسود ما يهاكم كلكم يدلي إنه لو ما أنت عليك بتعمي تسوى الفيديو وتزقوا نور نجارات جيجان ستة مخانو تردد مسيلو يسمعني كم أنا مالتيو مهنياتو تسلو صار الحمد لله صراحتيات تزقوا مدل نجارات تخكي لا يكون اليوم في الليل أو على كده اللي كبر نجارات من الوقت كي تمر عخاك ولدك كتجانا تخلي خاك تداول تخلي خا مس أروعة حمش تداول تخلي خا كاوة حنتن من مرات مانتيو أوريدي إن حرت تمر عخا حنار إن حرحيز كان حرق ولا عولي كاجل مرجع مدلاي مقلاش منام اللي بهالنجات أي سرحنيو من الوقت تسمع ميخا بحن تعتزي خوينكا نعخا ذكر روخا بحد منبر لخا نجارات استبدت أصلا حدا خوينو بسناي نجر بسناي جزي بسناي جنا خلو كتب على شوي أحمى أنا جرات كتبت أخا كتفعل لا تخيل إني وعلى خاك تحز دخل أشعده يوتي قنطس للخنا السم كم تبهري كم صراحة ناتوم كم عينة سب تقلش وين ما يقلشها وين ما كلتي أمير رخو كم بقت أمي منات هيوت لابي كم تستكى مس من كم تستكى أبي كم تنبر كم تنبر منامن مس جزي أخنا رأخيات خي دمر كم زندي ويلكا أميت كات خدو قداي سلالي كوانا مالتيو السم بقولك نعوقو تمواصلو أفتي أزقولي لنقرات ملقلو أفتي أزدولي من نقرات زدولي من نقرات الساعة زرخول نقرات يعني دك سوات كان هاباني هيوت بقى سبعي سبيتون كون كان هاباني ولدونا لنكون كان هاباني فلاي عصر شو من تنحب دمني خوانا جايز ما كم زينديو منامن نبل سوات هالنا جن بقى هيوت إن كان هوانيا توهب تهب سبعي سبيتي كون كان الساعة وكذا رياك تسرح دقدي هو في راك تمت السخام دقدي هو في راك تمت كهاجر وجدي خا كير كسرح تمت وانا كتمنا لا من مللا ينبر بوينو حدا زد معلو حدا اللي صرح له حدا زدهم له منامن نجرا يكونت هيوت مالتي في الليل حدا كون كان مجنا مجمر تتعند حالها بزح نجر سلليكا بزح نجر سلتقلب بزح نجر نخلات سلله نعونك تعبس نعونك تستخاخل نعون مسمر نختحز نجر كل عنات نخيت بحال تستخاخلهم نجرات تتصبابوا أو نجرات كل يوم مالتيو فلاي نن عليكس كنا نشتيات عبيتي سواتيو مالتيو نزنز نجرات ما بزح ولا نجر نايلم دللو وسب نايلم دللو مقربات قدني كل مالتيو بتدرزر جن أبو أني يلي ممتو أي تلا أخواني نمنتاي كافت زلو نجرات ناي حدا هيوتو ككافل ناي خيل
ዝቁጣዕ እንተኾይኖም ከም ወላዲ መልክዕ ክኽሩይ የሎም እንተኾይኖም ከም ወላዲ ክወቕዑ እንተኾይኖም ከም ወላዲ ክግረፉ ኣለዎም ኢለ ዝሓስብ ኣነ በጆይ ብወተ ጥራሕ ምጋይ ትገርፎ ብዝተፈላለየ ነገራት ብዓይኒ ክኾን ይኽእል ብገፅካ ክኾን ይኽእል ብስነ ልቦናዊ ክኾን ይኽእል ክትግረፍ ትኽእል ኢኻ ማለት እዩ እና ስለዚ ንስታት ነገራት ወላዲ መምፅኡ እቲ ነገራት ንምስትኽኻል ሓዊ ንኸይመልስ ፅባቐ ንክህልዎ ጌጋ ተሃልይዎምን ነናይ ባዕሎም ጌጋ ሂቡ ናብ መስመሮም ንኽኣቱ ካልኣይ ሳልሳይ ናብ ሂወቶም ዝኣተዎ እንድሕር ሃልዩ ሰብ ድማ ኣውፂኡ እቲ በሪ ንኽዕፆ ማለት እዩ ምክንያቱ ፍቅረኛ ናይ ኣሌክስ ሕዛ ፍቂረካ እየ ትብሎ ዘላ ሄዋን ንዓኣም ትኽክል ኣይኮነን ኣሌክስም ትኽክል ኣይኮነን ዘራሙዶም ጉዳዮም ኣይኮነን ማለት እዩ ምናልባት ንእሽተና ሓድሽ ፍቅሪ ወይ ድማ ሃነኔታ ክኸውን ይኽእል እዩ ክቕፅሉ ይኽእሉ እዮም ንዝተወሰነ ግዜ ድሕሪኡ ግን እሳም ናይ ባዕላ ኣለሻ ምጅማር ካብ ምጅማር ዓደይ ትውዕልን እያ ንሱም ናብ ዝነበሩ ምምላስ ዓደይ ይውዕልን እዩና ነገራት ንኸይበላሸው ሂወትና ንኸይበላሸው ከምዚ ኮይና ነይረ ቅድሚ ሕጅስ ከምዚማ ከመይ ኢለ ክኸውን ኢልና ሕሊፍና ዘኪርና ልብና ንኸይስበር ኩላና መጀመርተና ክነስተኻኽል መጀመርተና ክንፀርግ መጀመርተና ክነፀባብቕ ኣለና ኢለ ዝሓስብ ብብዙሕ ነገር ክነፀብቆ ንኽእል ኢና ብልሳና ክነፅብቆ ንኽእል ብጉልበትና ብግብርና ብኽብርና ብዙሕ ነገራት ክነስተኻኽል ንኽእል ኢና መፃኢና እና ስታት ነገራት ከይደፍረስና ሂወትና ከይበላሸና ብፍላይ ከም ጓል ኣንስተይቲ ብዙሕ ነገራት ዝዕቀቡ ነገራት ኣብ ሂወታ ስለዘለዋ ንሳቶም ነገራት ካብ ከምዚ ነገራት ውፅእ ኢልና ናይ ባዕልና ዝኾነ ዓለም ፈጢርና ተንነብር ሰናይ ወሰላ መሲሉ ይስምዐኒ ማለት እዩ ንምንታይ ንባዕልና ስለ ዝጠቕመና ማለት እዩ ክብርና ንባዕልና እዩ ዝኾነ ይኹን ነገር ናህና ኣንነትና መንነትና ንሕና ባዕልና እንተዘይሓልናዮ እንተዘይተኸናኺናዮ ምስ ነብስና ዝኾነ ነገር እንትን ኮንታክት ተዘይሃሊና ኮይኑ ብጣዕሚ ዋጋ ለኽፍለና ብጣዕሚ ከቢድ እንታይ ዝበሃል ከቢድ ነገርና ክባር ነገር እዩ ንመዋኒ ለእየ ማለት እዩ ብቻ ጠቕልል ክብል ከሎ እቲ ጉዳይ ኣቦ ኣሌክስ ይቅርታ ኣቦ ሊሊ መምፅኡ እቲ ጉዳይ ጥሙቕ ኣቢሉ ንኽሪኦ ናይ ሓቂ ሊሊ ከም ዓይነት ሂወት እያ ተሕልፍ ዘላ ኣብ ልዕሊሃ ጓል ክድርባ ከላ ከሎ ተዛረበቶም ቃላት ብዙሕ ሰብ ንምንታይ ከምኡ ትብሊ ትሕትለይ ትብሊ ከምዚ ናይ ጣኒቆ ዘለ ደርፊ ገዛ እየ ዝፈቱ ምናምን ልብል ደርፊ እስታት ነገራት ለይ ትገብሩሉ ብሰንኪኽ እዩ ከምዚ ኮይኑ ምናምን ልብል ብዙሕ ሰብ ይኒአና ተወላዲ ሞፂ ግን ተዘለፍቲ ውሽጢ ገዛ ትማሊ ሞፂዩስ ከይመፀ ኣሌክስ ድማ ሓዲሩ ካሊኡ ክሓድር ከሎ ጓሉ ኣብ ልዕሊ ጓሉ ዘለዎ ነገር ኣብ ልዕሊ ኣሌክስ ዘለዎ ጥማምታ ኣረኣያ ኣተሓሳስባ እንታይ ከም ዝመስል ቀሊል ነገር ኣይኮነን ንምግማቱ ማለት እዩ ብቻ ዝረሮ ግን ወላዲ ክህልውኒኦ ኢለ ዝሓስብ ኣነ ወላዲ ክህልውኒኦ ወላዲ ክብርካዩ ማዓርግካዩ ደጀንካዩ ፍልፍል ፍቅርካ ፍልፍል ሓልየት እዩና ሳላ ንሱ ልመፀም ዝኾነ ኣብ ገፃ ንሕዳእ ኢልኩም ይኹንኩም ሊሊ ዝኾነ ደስ ልብል ወላህላህ ልብል ነገር ለለ ይመስል ኣብ ገፃና ብቻ ዝረዝሮ ግን ቆንጆ እዩ ኣነ ደስ ኢልኒ እየ ብምምፁ ማለት እዩ ኣብ ቀፃሊ ክፋልቲ ዓይነት ውሳነ ክሓልፍ እንታይ ይኸኽብሎ ልብል ኣብ ቀፃሊ ሒዘልኩም ክመፅእ ክስካብ ሽዑ ግን ሰሰናይ ንዓኹም